سلامتی مہرواناں، ہر کجا ئے وش و وشدل بات ئے۔ چونکہ میں کنچی کچی ءَ نشتگاں، اے ویڈیو بنائیناں کہ منی کرا باز نیٹ ءِ پرابلم ایں۔ ریگولرلی ویڈیو دات کت نہ کناں، بلے کوشش ہمیش ایں۔ نیٹ ءِ پرابلم بیت، نیٹ منی کرا باز بار نیست ایں۔ سنگتاں، یک رائٹرے ءِ، فلم رائٹرے ءِ یا فلم ڈائریکٹرے ءِ مستریں نزوری من سرپد باں اش انت کہ یک چیزے بارہ ءَ مزاں و آئی سرا کار بکن۔ چونکہ مرچی باندا ہمینچو انڈین تامر جوڑ بوگا ایں یا بالی ووڈ ہمینچو تامر جوڑ بوگا ایں، گیشتر تامراں تہا تو انچیں سرحال گندے یا انچیں کریکٹر گندگا ترا کئیت ایں کہ ترا صاف ظاہر گندگا کئیت ایں کہ اشانی بابت ءَ اے ڈائریکٹر ءَ یا کہ رائٹر ءَ ہچ سنچ نی، ہچ زانت نی، بس ایوک کہ استے ایشی سرا کار کتا۔ آ نزاں کہ کریکٹر کجام تب ئیگ ایں، کجام مجاز ئیگ ایں، کجام علاقہ ئیگ ایں، بس آئی ءَ اش کتگ یا کہ دگہ تامراں تہا چارتگ تو ہما کاپی کتا و ادا پیسٹ کتا۔ مرچی یک انچیں تامرے سرا گپ جنیں، من گوستگیں روچ چارتگا مشن مجنو۔ Just the right man for the job. جاسوس ہو، منشی نہیں۔ اصلی بیوی نہیں ہے تیری۔ کیسا؟ تجھے پاکستان کی نیوکلیئر فیسلٹی ڈھونڈنی ہے۔ اس آپریشن کا نام ہوگا مشن مجنو۔ مہرواناں، گوستگیں روچا ما یک ویب سیریز سرا گپ جتگا، تو ویب سیریز مخبر کہ ما آئی سرا گپ جتگا، تا آئی ریویو ہم من داتگا، تا آئی لنک شمارا من ڈسکرپشن دست کپیت کہ آئی سرا من ریویو داتگا۔ تو سنگتاں، مشن مجنو فلم ءَ بچارے یا کہ شما ہمے گوستگیں سیریز ءَ بچارتاں، سیم سیم، اشتوکا ہچ چینج نیست کہ یکی سرا گپ بجن۔ بلے چونکہ فلم چارگی ءَ تو سدھارتھ ملہوترا یک شوقی ازمکار ہے، آئی ازمکاری مدامی منا دوست بیتگاں۔ ما سوائے گوستگیں ٹائم آئی فلم ءَ اتکگ ات، thank God Ajay دیوگن ءِ گونا منا انتہائی بکواس لگت۔ تو بلے ایشی ایکٹنگ شر ہم ہمے نیت ایشی فلم ءَ چاراں۔ تو مرچی گپ جنے فلم ءِ سرا سدھارتھ ملہوترا ءِ۔ سنگتاں، تامر کہ بندات کہ با ہر ٹیما گڑا اولی سرا کوشش ای بی رائٹر ءِ، ڈائریکٹر ءِ، اسکرپٹ رائٹر ءِ کہ فلم ءِ فرسٹ ایکٹ ءِ تہا فلم ءِ انٹروڈکشنی پارٹ کسے پیش دارگ بہ بی، انٹروڈکشن کنگ بہ بی، کریکٹرانی، کردارانی، جاگہانی، کار و سجیں معاملات ہرچی کہ فرسٹ ایکٹ ءِ تہا یا اولی بار ءِ تہا تامر ءِ ترا پیش دارگی انت۔ بلے بیا کہ ہمے ڈائریکٹر یا کہ ہمے نبشتہ کار اے چیزاں ناکام بہ بیت انت، گڑا منی خیال ءَ اے مستریں نزوری یک فلم ءِ ہاترا کہ آ ڈائریکٹر بزاں ہچ و ہچ نہ زانت انت۔ مشن مجنو کہ ما چارتگ ءَ سدھارتھ ملہوترا ءِ کریکٹر و شر ءَ، آئی ازمکاری ہم منا دوست بیت، ازمکاری منا سک باز دوست بیت، بلے آئی گیٹ اپ، پچ و پوشاک ہچ منا دوست نہ بیتاں۔ او دومی نیما رشمی مندانکا فیورٹ منی جنکیں، سک شوق ءِ، رنگ ءَ شوق ءِ، منا رنگ ءَ دوست بیت، ازمکاری شوق ءَ شوق نہ، بلے اش کہ رنگ ءَ منا دوست بیت۔ تو آ کہ استیں فلم ءِ تہا یک کور ءَ پیش دارگ بیتگ کہ کور ءِ کریکٹر پلے کنگ ءَ۔ تو ڈائریکٹر ایشی ءَ ہمینچو نزور ایں، آئی اینچو ہم سنچ نیست ایں کہ فرسٹ ایکٹ ءِ تہا یا کہ انٹروڈکشنی بار ءِ تہا تو کئی انٹروڈیوس کنائینگ ءَ ایز اے کور، گڑا آئی کریکٹر ہمینچو مضبوط بلے کہ یا کہ آئی کریکٹر ہمینچو مضبوط پیش بدار کہ ہما دیم ءِ چاروک وت جج کت بکن، وت بزاں یار اے بزا کور ءَ وت۔ تو بلے ایشی تہا مشن مجنو تہا نی بچک کستے درزی ءِ کریکٹر پلے کنگا، سدھارتھ ملہوترا جنکا چاریتے اور یک یک گوشیتے جان اے وا رحیمک چکے، اے چما کور ہے۔ گڑا یار تو نزور ہے، تو کہ آئی ءَ کور پیش دات کت کنگا نہ ہے، یک کہ آئی ءَ بگوشی کور ہے، گڑا ادا تو آئی انٹروڈکشن شریں وڑے کت کنگا نہ ہے، یا کہ آئی تو ہما ازمکاری کم ہے، آئی تو ازمکاری نیست۔ ازمکار ءِ مستریں کامیابی، مستریں خوبصورتی، مستریں کار ہے بھی ازمکاری ہے کہ آ وتی کریکٹر انچو پیش بداری کہ مردم آئی ءَ بگندہ جج بکن، ابھی ای پلانی کریکٹر کنگے، چوش کنگے، ای وڑا کنگے، ای وڑا کنگے، یا کور ہے، کر ہے، دز ہے، لنگ ہے، بگا ہے، گنوک ہے، نشائی ہے۔ ایشی ءَ آڈینس فیصلہ بکن۔ تو کہ دپانی وت گوشگا ہے کہ منی فلم تا کور ہے، گڑا بزاں ایشی ڈائریکشن کمزور ہے، ایشی نبشتہ کاری کمزور ہے۔ دومی نیمگ ما ایشی قصہ ءِ سرا گپ بجنیں، قصہ مطلب اش کہ اے فلم قصہ کہ مشن مجنو ہے، ایشی سرا انڈیا تہا اگاں موشاں 250، 300 فلم بنتا تو من رد نیاں۔ Same script, same story line, same معاملات۔ پاکستان ایجنٹ، انڈیا ایجنٹ کائیں پاکستان ءَ۔ پاکستان ءَ کایاں تو اشیں کہ جاسوسی کناں کہ پاکستان چی کنگا ہے، انڈیا سرا کجام مسئلہ کنگا ہے، اے دراہیں کہ استے ہمے موضوع سرا۔ یا تو گوستگیں روچ ہما ویب سیریز سرا کہ من گپ جتگا، مخبر ہمائی بزیر یا کہ ایوڑے کئیوں فلم بنتا کہ انڈین ایجنٹ کایاں پاکستان ءَ ادا معلومات کناں۔ بلے ادا اشاں قصہ ایوڑے یونیک کنگ کوشش کتا کہ ضیاء الحق کے زمانگ پیش دارگ بیتا، بھٹو کے زمانگ پیش دارگ بیتا کہ نیوکلیئر بمب انڈیا، پاکستان تا کجام جاگہ بنگا ہے۔ کہ بیا ہمے چیزا معلومات کنت، ایجنٹ ءَ داراں۔ یار، اے ملک ءِ تئی ایجنٹ انچو پہ دیم کایاں، انچو ایجنٹ ءِ بازی سراں اترا پاکستان ءَ۔ سراں کایاں، کسے بچہ درزی ہے، کسے پلمبر ہے، کسے ہوٹل ہے کشتا، کسے دکان ہے کشتا، یعنی ملک تنا معلوم نہ بی کہ دا انچو ایجنٹ اتکا پترتا، کجا چہ پترتا، چیا پترتا۔ تو ای اسٹوری سرا سک باز فلم بنتا، ای اسٹوری چارگا مردم بورا، مردم بیزارا۔ تو مرچی باندا بالی ووڈ یک ٹرینڈ جوڑ کتا، یا کہ سیکسول ٹاپک سرا کستے تامر جوڑ بکا کہ مردم تئی دیم اٹریکٹ بہ، مطلب بچار یار، ای سیکس سرا گپ جنگا ہے، کنڈم سرا گپ جنگا ہے، یا چونکہ گے کریکٹر سرا فلم بنتگا، آیوشمان کھرانا ہے، یا کہ ہمیں وڑے کنڈم سرا فلم بنتگا، یا کہ پیڈ سرا، پیڈ مین بنتگا اکشے کمار، تو یا کہ ایوڑے سرحال بزی، یا کہ کستے قوم پرستی سرحال چسکا انڈیا ہے، کستے آخرا میسج ہمیشہ بچک ہیرو بنی، بچک کستے آئی پت ملک کے غدار بیتا، بلے چوک کستے تی حق ادا کا، انڈیا حق رو گپ جا۔ تو ای وڑے سرحالانی سرا کروڑوں فلم بنتا۔ تو یک چیزے فلم تا کہ من دوست بیت، آ سدھارتھ ملہوترا ایکٹنگ ہے، آ یک حدے تک شر ہے، بلے آئی ڈائلاگ ہچ شوق نہ تا، واہیاتی ڈائلاگ تا، مدامی وڑے ڈائلاگ تا، اور آئی ایکسپریشن شوق نہ تا، آئی گیٹ اپ، پچ و پوشاک ہچ شوق نہ تا، بلے ایکٹنگ کم و باز منا دوست بیت کہ فلم چارت، مگو نقصان ہی ہوکر، نقصان ہی چارت، چونکہ نیٹ فلیکس چہ ڈاؤن لوڈ کتا، بلے اشیں کہ کم و باز دل تسلی تیر کم و یک چیزے راست پچارگا۔ یہ فلم میں مستری نزوری چی ہے سر، ہمائی سر گپ جائیں۔ انگت یک نبشتہ کاری ہے، فلم رائٹری ہے، مستریں نزوری اش انت کہ یک چیزے فلمانے کوشش کن، یک چیزے قلم بند کن کوشش کن، یک چیزے لکھے کوشش کن، آئی بارے نجیڑی نزان۔ تو ہمیچو انڈین فلم بچار کہ قوم پرستانہ معاملات سر بنتگا، پاکستان سر بنتگا، دیگہ ملکان جنگ پیش دارگ بیتا، تو آوتا گیشتر کوشش نشان کہ کستے مسلمان کریکٹر پیش بدارا۔ من بار بار وتی گپاں تہا جتا، مسلمان کریکٹر پیش دارا یا کہ مسلمانانی میتگ پیش دارا یا مسلمانانی لوگا پیش دارا۔ تو مستریں ناکامی رائٹر ایش ہیں کہ مسلمان یک چادر گٹا دیں، یک تعویذ گٹا دیں اور یک کلاہ سرا دیں۔ ای کجا مسلمان کستے جسٹیفائز کن؟ کجا کستے مسلمان عکاسی کہ بھئی مسلمان لازم ہے کہ یک چادر گٹا لونجان بکن، یک تعویذ ببندی، یک کلاہ سرا بکن؟ اور پدا دومی نیم ایش ہیں کہ ای پاکستانی لہجہ جو استعمال کنا، پاکستانی کریکٹر کے زیرا فلمان تہا، تو ایشیں کہ آیانی لہجہ، جناب، السلام علیکم جناب، جناب خیریت سے؟ یہ چی یا؟ یہ انڈین پاکستان کجا ایوڑی زبان گوشگ بیتے کہ یہ فلم تا ما کنت؟ ایشی چی ظاہر ہے کہ رائٹرانی، نبشتہ کارانی، مطلب، نالج سک باز کم ہے۔ یہ ہسٹری نہ کنا، معلومات نہ زیرا۔ اور کستے ہم گوستگیں فلم ما چارا ہمائی حساب زیرا۔ یا کہ شا میتگ پیش داری کہ کیا تو مسلمان آباد۔ تو درائیں لوگانی دپا شنزیں جھنڈا کاغذ والا لچتا۔ نی اے شنزیں جھنڈا کجا مسلمان ء؟ منی علم توکا برل نے، بگندے کہ ہستے ہیں نہیں، بلے من اے حیران ہاں کہ ما بھی مسلمان، مئے لوگاں دپا شنزیں جھنڈا نہ لگتا۔ تو ہرچ لوگ دپا جھنڈا پیش دارا، تو ہمیں بسمجھ کستے اے مسلمانانی لوگ ہیں یا کہ پشتا بانگے آواز پیدا کے۔ مطلب ایش کہ اے حد تک اے کستے رائٹر نزوراں۔ کل ملا کے چی فلم منا ہچ و ہچا دوست نہ بیت، ایوک سدھارتھ کم و باز ایکٹنگ اور رشمی مندانا کم و باز ایکٹنگ۔ بلے کوری کریکٹر ء پلے کت، شر وڑ انصاف کت نہ کتا، بلے آئی میں ایکسپریشن، آئی خاموشی منا دوست بیتا۔ سلامت۔